۾ مان آهيان توهان جو هوسٽ واحد رضا ۽ ناظرين اسان اڄ پنهنجي هن پروگرام ۾ جنهن شخصيت کي دعوت ڏني آهي اها شخصيت ڪنهن تعارف جو محتاج نه آهي وڏي بدنام شخصيت آهي ۽ اها شخصيت بدنام ڪيئن ٿي اهو توهان کي مان واضح ڪندو هلان ته ناظرين دنيا جا ٻار دنيا جا ننڍا ٻار مختلف طبيعتون رکندا آهن شرارتي ٻار حرڪتي ٻار ڪو پيارو ٻار ۽ مختلف ٻارن جون ادائون هونديون آهن ۽ ڪي اهڙا شرارتي ٻار ٿيندا آهن جو اهو ڪنهن پيار سان نه ڪي مار سان ڪي مار کي مڃيندا آهن ۽ ڪي وري مار ڏيڻ جي بجاء ٻار کي دڙڪو ڏيندا آهن ڊڄاريندا آهن ڊڄارڻ جو مطلب هڪڙو جيئن ٻار خاموش ٿي وڃي مختلف طريقا خاص ڪري انڊيا ۾ انڊيا ۾ جڏهن ٻار روئندو آهي چپ ناهي ڪندو ته ان جي ماء ان کي چوندي آهي خاموش چپ هو جا بيٽا چپ هو جا ورنه گبر سنگهه آ جائي گا اور سب کو مار ڊالي گا ۽ اسان جي سنڌ ۾ اندروني سنڌ ۾ جڏهن ننڍو ٻار روئندو آهي ته ان جي ماء ان کي چوندي آهي چپ ٿي وڃ پٽ چپ ٿي وڃ نه ته گدڙ ايندو ئي کائي ويندو ئي ۽ ٻار خاموش چپ ٿي ويندو آهي ۽ وري جڏهن گدڙ جو ٻار گدڙ جو ٻچو جڏهن روئندو آهي ته گدڙ جي ماء ان گدڙ جي ٻچي کي چوندي آهي مقصد ان جي ٻولي ۾ چپ ٿي وڃ چپ نه ته بگو باگڙي ايندو ئي کائي ويندو ئي ۽ هو ٻار چپ ٿي ويندو آهي ته ناظرين توهان سمجهي ويندو يقينن سمجهي ويا هوندو ته اسان اڄ هن پنهنجي پروگرام ۾ ڪنهن کي گهرايو آهي ته ناظرين اسان پنهنجي پروگرام ۾ جنهن شخصيت کي دعوت ڏني آهي اها آهي هي هي شخصيت مطلب بگو باگڙي صاحب بگو باگڙي صاحب ڪهڙا حال آهن خوش آهيو؟ سڀ خير هجي ڀڳوان سڀ خير ڪري توهان خوش آهيو سڀ خير آهي. بلڪل ٺيڪ آهيون ۽ بگو باگڙي صاحب توهان کي هڪڙي واضح ڪندو هلان ته توهان کي مان بگو باگڙي صاحب باگڙي وري صاحب چوان ٿو ڄڻو ججي ئي نٿو نالو ڇو جو باگڙي اصل ۾ وڏو صاحب چئبو آهي هڪ وڏي ماڻهو کي باگڙي ته فقير هوندا آهن هن کي صاحب چئجي ئي نه ۽ خاص ڪري ان جي لاء به نه چئبو آهي جو ڏسو قدرت واري هڪ اسٽيج باء اسٽيج هڪ اهڙيون ڳالهيون رکيون آهن جو انهن کي انهي اسٽيپ ۾ رکبو آهي ڏسو مان واضح ڪندو هلان ته ناظرين جڏهن ماڻهو گهڻي ماني کائيندو آهي ته ڊاڪٽر چوندو آهي گهڻي ماني نه کاء پيٽ خراب ٿيندو ۽ جڏهن اسان سج ڏي ڏسندا آهيون سج کي ڏسنداسي يا لائٽ کي ڏسنداسي ته جيڪو آهي سو ڊاڪٽر چوندو آهي لائٽ کي نه ڏس لائٽ کي ڏسڻ سان اکيون خراب ٿي ويندي ۽ ڪي اهڙا اهڙا ننڍڙا ذهن هن معاشري ۾ آهن جنهن جي عزت گهڻي ڪر ته ان جو مٿو خراب ٿي ويندو آهي پوء ان جي ڪري مان توهان کي ان جي ڪري ان جي ڪري به معنيٰ سائين گهڻي عزت نه ڏيندم ڇو جو تون ڪندو آهين مون کي ذات خبر آهي جو گدڙ جو شڪار ائين نه ٿئي مان توهان جي عزت ڪيان تنهن مٿو خراب ٿي وڃي ۽ توهان وري ماڻهو مارڻ شروع ڪيو اهڙي ڳالهه ته ناهي نه. وڏو دکن مغلو هجي چڪر چاڙهي چڪر ڪي مان هجان تنهنجو مهمان ها بگو باگڙي هجان بگو او بگو بگو واڙي وا بگو واڙي وا بگو ها نه ٻڌايان ها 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 ڪي مان هجان ڪي تنهنجو مهمان ڪي تون منهنجي ڳالهه ڪر ڪي سڌي تو سڌي مان بگو باگڙي هجان ڪي ساهون ڪيان ڪي مان گدرا ڪيان ڪي مان ساري به ڪيان ساري ها مان ساري به ڪيان. جيتري قدر مون کي خبر آ ته وکر ته باگڙي ڪندا آهن خاص ڪري هنداڻو ٿيو گدرو ٿيو ڪريلو ٿيو يا سبزي کيتي واڙي جيڪا ڪيون نه محنت مزوري ڪيون محنت مزوري ڪي ساري به ڪيون ڪي گانا ٻڌون به ڪي فلمون به ڏسون اسان ماڻهو نه هجون نه نه ماڻهو ته تون آهين پوء ڪهڙي ڳالهه ڪريو ابتي سو چڪر چاڙهي ماڻهو تون آهين اصل مقصد اهو آ ته توهان جو جيڪو ڌنڌو آ اصل ۾ مان چوان ٿو ته معنيٰ هڪڙو هڪڙو نواڻ اچي وئي آ توهان ۾ محنت مشڪل توهان ترقي ڪئي آ اها ڳالهه ڪر اها اسان وٽ ترقي ڪئي فرج هجي اسان وٽ اي سي هجي جي اسان ڀليو ڀلا ڪپڙا پايون اسان ڀليون ڀليون ٽوپيون وٺون هاڻي ڪٽين وارن ڪيو ٽوپي جو ڏهاڙو ها ها اجرڪ جو ڏهاڙو ڪي اسان ٽوپيون ورتيون ڪي اسان جهمريون هنيون ڪي اسان هي نچا ڪي هي نچا واهه اسان جو پنهنجي ٻولي جو چينل هجي اسان جو پنهنجو محبوب چينل هجي اسان ڪيو اسان کي گنج ملي ويو ڀڳوان ڏنو آ. واهه واهه توهان وٽ ايسيون به آهن معنيٰ؟ ها بلڪل هجي نه. اهو ايسيون ۽ اهي بنگلا اهي گاڏين جا لفظ توهان توهان ڪاڏانهن آندا؟ توهان ته باگڙي فقير پنڻ وارا خاص ڪري ته باگڙي مان ڏٺا آهن پنندا آهن ڪي جيڪو آهي سبزي کيتي ٻاڙي ڪندا آهن کيتي ٻاڙي ۾ ايتري بچت آهي جو توهان ايسيون هڻو گهر ۾. واڙي وا واڙي وا جواڻ ڪي تون هتي ويٺو هين سوٽ بوٽ پائي توکي اها خبر ناهي ڪي اتم کيتي وڌندڙ واپار نيچ نوڪري ڪي پهاڪو آ. اڇا. اتم کيتي اسان اتم کيتي ڪيون گدرا ڪڇايون پوکيون پنهنجي مزدوري ڪيون روزي ڪيون ڪي هاڻي اسان سٺا ستابا هجون. باگڙي صاحب هڪڙي هڪڙي ڳالهه ڪيان ڏک نه ڪيو ته توهان آهيو ڪٿان جا؟ هڪ دادو ۾ اسان جي ڪالوني هجي ريلوي لائين سان گڏ باگڙي ڪالوني اسان کي سرڪار ڏنا پلاٽ اسان اتي پنهنجي جهڳن مان گهر ٺاهيا هڪ هاڻي کيتي ٻاڙي ڪيون. مان سوچان ٿو دادو ها هاڻي ياد اچي ويو. جادو وارو دادو. جادو وارو دادو سان ان ۾ دال ۾ ڪارو آ. مون کي هڪڙي ڳالهه ته ٻڌايو توهان جي شڪل رشيد چارڻ سان ملي ٿي؟ اي ته ڪهڙيون ڳالهيون ڪرين مغلو نه هجين اي ته باگڙو هجان بگو بگو. آهين ته تون بگو باگڙي مان مڃان ٿو پر اهو مون کي واضح ڪري ٻڌاء ته توهان جي شڪل بگو باگڙي مطلب رشيد چارڻ سان ملي ٿي يا رشيد چارڻ جي شڪل توهان باگڙين سان ملي ٿي؟ هي ڪا ڪهڙي ڳالهه ڪري. هڪ ڳالهه ٻڌ جي هن سان ملي وڏو فنڪار هجي هن سان ملي شڪرانو ڪيون. اصل اڇا هل ٺيڪ آ اسان جو فنڪار هجي اها ڳالهه اتو ئي کڻنداسي پر اسان وٽ ڪالر موجود آ جي السلام عليڪم. وعليڪم السلام. سائين نبي ڏنا صاحب ڪهڙا حال آهن؟ خير توهان خوش آهيو؟ ٻيا خير سائين طبيعت ٺيڪ آ؟ خير لڳو پيو آ اڄ بگو باگڙائي کي ڪاٿي ڦاسائي. سائين بگو باگڙي وتو هو جيڪو آ سو شهر ۾ گهمندو پنندو اتو وٺي آيس هاڻي مڃي ئي نٿو چئي ٿو منهنجا ته بنگلا آهن منهنجا اي سيون منهنجو گاڏيون آهن اصل ۾ پنندو مڃيندو نه. ها رستي تي مليو توکي. رستي تي مليو سائين ويهاريوسي چئي ٿو چڱو مڙس آهيان مان باگڙين جو. ها ڳالهائينداس. ضرور ڳالهايو. هلو. هلو ڪي ڀو خوش هجو سڀ خير هجي. ها خير هجي ٻيو خير لڳو پيو آ. ها بابا ڪٿان ڳالهايو. اي آر ڊي 186 کان ٿا ڳالهايون. او واه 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 اڙي واه جوان واڙي واه جوان واه اڄ فون ڪئي ٻيو ڇا حال هجي ڪي خوش هجين. ٻيو خوش لڳا پيا آهيون تان خوش آهيو. بس ڀڳوان ڀلي ڪري بابا. ها. سائين باگڙين مون ڪا تڪليف ته ناهي توهان کي باگڙين مون ڪو سک ڪو کيتي واڙي ڪو هنداڻو ڪو ڪريلو پڄائين ٿا نٿا پڄائين توهان جي پاڙي ۾ آهن باگڙي؟ باگڙي ويٺا آهن پر هنداڻا ڪون ٿا ڏين اسان کي ٺهي. هڪ محنت مزوري ڪيون ڪي پئسا ڏيو ڪي ڏيون اسان جا حق لال جي روزي هجي. پوء پڪائي ته نه ڪين نه پڪائي اسان پئسا ڏيون ٿا ته به پڪائي ٿا ڪن اسان کي سان. ڪهڙي پڪائي ڪيون پنهنجي مزدوري ڪيون حق لال جي روزي ڪيون ڪي گدرا پکون ڪي ساهون پکون ڪي دخن مغلا ته نه هجون نه. ها ٻيو ڇا حال اٿو خوش آهيو. واه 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 ڀلي لڳي پئي آ جواڻ آ مون سان ويٺو هي جيڪو ويٺو آ جواڻ کي ڇا نالو هجي سائين توهان جو واحد رضا. ها ها نالو توهان کي ٻڌايان ٿو سائين رب ڏنا صاحب توهان جيڪڏهن ڪا فرمائش ڪيو. رب ڏنا نه نبي ڏنو. ها نبي ڏنو سوري سوري نبي ڏنو توهان ڪا فرمائش ڪيو. شمن ميرالي جو ٻڌايو. شمن ميرالي جو ڪو به گانو. ها هي حسين زندگي. هي حسين زندگي. ها ٺيڪ آ ڪوشش ڪنداسين پر اسان اسان جو باگڙي وئي صاحب وٽ جيڪا توهان جي ڪا به ڪمپلين آهي ڪنهن به باگڙي کان توهان جيڪو آهي سو هن وٽ ڪمپلين ڪيو انشاء الله ختم ٿي وينديون سڀ ڳالهيون. ها ها اسان شعر ٻڌائينداسين. ٻڌايو سائين شعر ٻڌايو. ٻڌاء ڀئو. وار کولي تون وار ڪرين ٿو سورهن ۽ سينگار ڪرين ٿو نبي ڏنو تنهنجي اڳيان ڇاهي توڳو هي سنسار ڪرين ٿو. واه واه. واه واه نبي ڏنا وڏي مهرباني توهان جي توهان اسان کي هن پروگرام ۾ ڪال ڪئي انشاء الله توهان جي فرمائش توهان کي گانو ضرور ٻڌايو ويندو. ڀلي فرمائش ڪئي. هاڻي ڀلو ڏسو گانو هجي. گانو به ڏاڍو ڀلو آ پر هڪڙي ڳالهه به ڏاڍي ڀلي ڪئي. ها ڪهڙي؟ ته شڪايت ڪيائين نه ڏسو فقير باگڙي فقير هوندا آهن فقيرن جي ڪو شڪايت نه ڪري. بابا اسان فقير هوندا اسان پنندا اسان منگدا پر هاڻي اسان محنت مزوري ڪيون اسان ڇانو پوکون اسان گدرا پوکون اسان واڙي تي ويٺا هجون محنت مزوري ڪيون ها. هاڻي باگڙي صاحب هڪڙي ٻي ڳالهه ٻڌايان جيڪڏهن هاڻي جيئن اسان جي دوست فرمائش ڪئي نبي ڏنو ها ۽ شمن علي ميرالي جو گانو ڀلو اهو فنڪار. توهان کي ٻڌائجي ته ڪيئن لڳندو؟ اوهو مزو اچي وڃي.